هي آهي اربيلو کوکر، جيڪو پنهنجو پاڻ کي فقير ٿو سڏائي ۽ وڏو ڪرامتار ٿو سڏائي. ۽ هي جيڪو چوي ٿو ته مان وڏو فقير آهيان، مون ۾ وڏو جادو آهي، وڏي ڪرامت آهي. اچو ڏسون ته هن ۾ ڪهڙو جادو آهي، ڪهڙي ڪرامت آهي هن ۾. ها فقير سائين، اڄڪلهه ته وڏا فقير آهن هتي، وڏا ڍونگي فقير ڪي چوندا ته فلاڻي تعويذ ڪڍنداسين، فلاڻي ۾ جن آهي اهو ڪڍنداسين، فلاڻي ۾ علم آهي اهو ڪڍنداسين. توهان ڪهڙا فقير آهيو، توهان ڇا ڪندا آهيو؟ اسان توهان کي خبر آهي ته پاڻي پڙهي ڏيندا آهيون انشاء الله تعالي جيڪا شيء هوندي آهي ختم ٿي ويندي آهي ۽ ختم ٿيڻ کان پوء اها شيء اسان وري پڙهنداسين ته اها شيء پاڻي جيئن درياهه ڏکڻ ٿو هلي اسان پڙهنداسين رڳو سڪارو هڻنداسين ته اتر درياهه هلي پوندو ڀلي واهه هجي کڻي ڪيسري شاخ هجي. ڪهڙي به شاخ هجي معنيٰ مٿي اتر وهڻ شروع ڪندي ايترو اسان وٽ علم آهي. آء جهان جي درياهه جي ڳالهه نه ڪري وڏا ڍونگي فقير اڳ ۾ ئي ٿي ويا آهن. تون اسان کي ڪرامت ڏس ڪا وڏي، جڏهن اسان اکين ڏسون تنهنجي ڪرامت ته اسان کي يقين به اچي تو تي ته تون وڏو فقير آن، تون وڏو ڪرامت وارو آن. باقي واهن ٻاهن جي ڳالهه نه ڪر يا تعويذن جي ڳالهه نه ڪر تون. ڀائو تون ڇا ڏسڻ ٿو چاهين؟ اسان وڏا فقير آهيون. جي ٻڌائين ته اسان اهو ڪم ڪيون، توهان کي ڏيکاريون ڪا شيء. ڪرامت ڏس، جيڪو هينئر دور هلي رهيو آهي، تيل ڪيڏو مهانگو آهي، سون ڪيڏو مهانگو آهي، سون جي لاء يا تيل لاء ڪا ڪرامت ڏس ته اسان کي يقين به اچي تون فقير آن. ها، جيڪو پيٽرول آهي نه، شهباز شريف جي هٿ ۾ آهي، باقي سون چوين ته مان گهرائي ڏيانء توکي. ڪير جائي به سون گهرائيندين مڙئي حوالو ڌڻي، جي تنهنجي هٿ ۾ سون آهي ته ڀلا سون ئي گهراء. ته غربت گهٽ ٿئي اسان جي. چئي ٿو سون بسم الله الرحمٰن الرحيم. سون ڪهڙا فقير اچ اچ فقير اچ دير نه ڪر اڄ اسان سوال وڏو گهريو آ. هل ڀاء هل وڏو سون آ فقير. ۽ اسان کي کپي ئي کپي اڄ فقير به کپندو. هي ته وڏو فقير آ وڏو سون گهرايو اٿئي هل تون ته جائي ڪرامت وارو آهين. فقير کي مڃيئي نه ڏٺئي اکين سان سون پاڻ ڪونه ڏٺئي.